السلام عليكم. نتمنى تكونوا كلكم مزيان بخير وعلى خير. Je vous souhaite la bienvenue encore une fois في la chaîne ديالنا Études en France. Hein? Alors اليوم puisque je reçois beaucoup de questions concernant la démarche des visas حيت دابا la plupart ils vont commencer la procédure de visa Inch'Allah. Je reçois beaucoup de questions concernant la démarche, le formulaire ديال France Visa, كيفاش نعمرو, واش دابا, واش من بعد, TLS. Alors voilà, c'est la raison pour laquelle j'ai décidé de faire cette vidéo là. Ça sera une vidéo descriptive, Inch'Allah, بالنسبة la démarche visa. Alors اليوم غادي ندير une vidéo على la procédure ديال France Visa هي الأولى إن شاء الله. وعاد après je vais faire une autre vidéo على TLS contact كيفاش تاخدو un rendez-vous وكلشي. إن شاء الله étape par étape. دابا je vais commencer par France Visa هي الأولى puisque c'est la première étape à faire قبل ما ندوش TLS. donc غنبدا إن شاء الله France Visa إن شاء الله. alors les démarches ديال France Visa. alors هذا هو السيت ديال France Visa فين خاصكم تدخلوا ليه. دونك francevisa.gouv.fr. alors كتدخلوا هنايا la première chose à faire c'est ouvrir un compte. كتكليكيو على mon compte ان شاء الله. alors غتكليكيو على mon compte. après غادي تجيو هنايا غتجيو créer un compte. alors vous allez insérer vos coordonnées, le nom, le prénom, l'adresse courrier, la vérification, etc. après غتكليكيو على غتدخلوا هاد لو كابتشا هذا وغديروا créer un compte. après فاش غديروا créer un compte غادي يوصلكم deux emails. alors انا j'ai déjà créé un email, j'ai déjà créé un compte. donc après فاش غديروا créer un compte هنا غيوصلكم في البواط ميل ديالكم deux emails. alors هما هادو confirmation de votre adresse email و le mail الثاني كيكون فيه le mot de passe باش كتدخلوا. دونك كتجيو هنا كتكليكيو على le mail الاولاني. après كيقول لك merci de confirmer votre adresse mail en cliquant sur le lien suivant. donc كتكليكيو على هاد le lien كتكونفيرمي. après كترجعوا كتجيو لهنايا le deuxième mail و كديروا كتاخدوا هاد le mot de passe هذا هاد لو مود باس كتاخدوه وصافي. كتجيو لهنا كترجعوا لفرونس فيزا كتدخلوا لادريس كورييل ديالكم و لو مود باس. هاد لو مود باس هاد لو مود باس هذا كتدخلوه هنا وكديروا سو كونيكتي حيت هذا سي ان مود باس طومبورير. دونك ابري فاش كديروا سو كونيكتي كتبدلوا لو مود باس ديالكم. راه vous allez l'apercevoir غيعطيكم نوفو مود باس. donc vous allez entrer votre propre mot de passe وغيطلب لكم واحد اللعيبه ديال لا سيكوريتي juste une question avec la réponse غتدخلوها. après غادي ملي غديروا هاد جوج ديال لي زيتاب غادي تفاليديوهم غتخرجوا في هاد لا بلاتفورم هادي. دونك كيف قلت لكم غادي تشدوا هاد لو مي هاد لو مود باس وغادي تكوبيوه في بلاصه المود باس. ابري غادي ديروا سو كونيكتي. ابري ما غديروا سو كونيكتي غادي يعطيكم غادي يعطيكم لو نوفو مود باس. ابري غادي يعطيكم اون بيتيت كيسيون دو سيكوريتي زعما من بعد الا ضاع لكم لو كونط ولا شي حاجه كتستعملوا ديك لا كيسيون دو سيكوريتي بور ترجعوا الكونط ديالكم. après منين غتفاليديو هاد لي دو ايتاب غطلع لكم غتخرجوا في هادي ديريكتومون. دونك vous serez redirigé vers cette page là. après شنو غديروا. دونك هنا عندكم لي زانفورماسيون ديالكم modifier mon compte. tu cliques ici. donc c'est les informations. Là c'est juste un compte facultatif que j'ai pu créer هنايا. donc
سميتو عماد بن هاشمي. كتدخلوا لادريس ديالكم هنا سوا ديزون جو في ميتر نامبورت كوا. فوالا باغ اكزومبل هاد لادريس هادي سي مون ادريس المهم سي با غاف. ابخي لو بيي باغ اكزومبل نديرو لو ماروك هنايا. لو ماروك le Maroc. Le Maroc. Le numéro de téléphone. Bon, c'est mon numéro, c'est pas grave. Après, voilà. Maintenant, c'est juste un exemple. Donc, c'est les informations d'Yali, mais c'est pas grave. C'est juste pour nous récom. Donc, à dire sauvegarder. هنايا. Voilà. Après, les modifications ont bien été prises en compte. Voilà. Donc, à dire au retour. أترجعوا هاد لا بلاتفورم هادي. فوالا ابخي هنا باش موديفيو لو مود باس ديالكم وهنا الا بغيتو تسبريميو لو كونط كامل. دونك ابخي ليطاب سويفونت كي سوي منين غديرو موديفيي مون كونط وتدخلوا دوك لي زانفورماسيون ديالكم غديرو كريي اون نوفيل دوموند. دونك تهبطوا هنايا لتحت. بون نورمالمون هنا طلعت ليا سهيليه مليح حيت باسكو جي انسيري لي زانفورماسيون ديالي تمايا داكشي علاش هنا طلعت ليا سميتي mais c'est pas grave. Donc, غتهبطوا لهنايا accéder à la demande de visa. Donc voilà, عندكم trois choses à suivre. Donc عندكم أول حاجة le formulaire. Après la deuxième étape اللي غتفايدي لي الفورمulaire يعطيكم لو justificatif. موراه لو رونديفو ديالكم. Donc أول حاجة بعدا هنايا سي لو بروجي ديالكم. هنا vous devez mentionner votre projet. Donc أول étape غديرو donc nous allons essayer de remplir le formulaire ensemble ياك comme ça تعرفوا شنو كيدار في كل حاجة. bon راه je vais faire quelques des vidéos يعني غيقدروا يجيو شي جوج ولا ثلاثة ديال لي فيديو باسكو لو لوجيسيال اللي عندي كيعطيني نسجل غير 10 دقائق. دابا كيف كتشوفوا جي ديجا 7 دقائق. Donc voilà, je pense que je vais m'arrêter ici. Je vais refaire une autre vidéo. غادي نبدا فيها من هاد لاباج هادي اللي انا فيها وغادي نكمل.